هيوت اتأنكو عدل اتخاب إيد فتار النقبلا كبرت تسقيا بهيوت منبار بزوح يخبر خون أشحت بالدهوتات كم انباز جزفو زي سجروز مسلو مكراتات كم دبنا خبيبهم يعقبتو خاخونو انتخونا جن تنفاسكا أوشت خاخ ساعزلا نتفت أرزها بكان جرم مسكان زمسلو ويلن حرم عالتي تميت كم زبان إشوخ كوينو كقرار تسكا زبلع سينكا ختمار تخيلها قرب دويل كام محسب نفس وكف تنفاس كتوتس زي شجر بناي مسارح أكسجين دقف زنبر نفس وكف موت مسك أنزان سقاين زق على السب كم زلو أي ترستعخام ويدما كداني عريق إلكا تجوه تخون اسك حسب نسخة بسنك سئنة شرقي كتكزن كلخا بسنكي معاتنا يتفترق قربتو كم حوز ندد سقاي زت أجب كم زلو ذكر سلزي بتان إشتو زلاتكا بقى أتمسكن بل سألمات وريدو نابعرات كامتها وكان بعلو واقو انت زت أبسأب كندي هابتا مخانكا متجنزب كانيركا قدا نابناتي حق أنيازان تامدرخ كسجاجركم شمي مهلتي زبهال كابن سنتي جميرة محبراو هيوتنتاي مخانو زي فلت كابتا خم عبران استحقف كلها جزاوت أي كتنفس زي تفقد اللي بعدل استسرحت فترتين كم كلن مزانوي دقوت خامس صوات تزاني خانة بجزا خامملاس عيت ألاكن جن انتاي موي جبر عدل مزحر مكا مرج ايبلكان كاب حمشي عامتيات حيزه دجز بهال نجر رسيعوي ابجزانا حساس لدي كلت احاتن كلت احواتن اللوني سدرانا املاخ زمرقم رغباتيوم ازيا غوديلاتنا يلنا تጨنيقنا ينفلطن بانصارو دا زدلينان زيدلينان بزي سكفتا لمينا كتو يلنيلوم ملس زيهبونا سدرايم تعديلومنا أبوي شمويا راديو أزيو فلوتن نفوع كونتراكترن دمايو زخون عاب بروجكت انتمتيو قدميتنا بأيو زحساب نسو دما سروحو بتخكل بتصفتن بتأماننتن فتيمو إزاركب بز مخنياتزي بزي عرفتي سلازنتف قطباو تسقم زبهال قد إمنا يفلتن بفلاي لبخاب زقبرنا بززولو نزنا برانا خعزبن كاللخو أملاخنا عنا زهابنا تسقا نمن هيبو وخون إلا زي تقرم كلون زي مسكن كلون معالتيلن أدي يوديتي شما دكتور دمايا أبسلست 4 هوسبيتالات اندات ملالست تسرحيا سلزة أتاوينا كاب أخلنا لعلي نيرو 4 يوم يحواتي دما بتمرتم نفعات يوم ليديا بخور غزانا حجي أمودات عامة يونيفرسيتي لا ماتيوس ليديا زغتل لومي نابكال أي عامة يونيفرسيتي قاتيو زايد سالسيت لومي ناب 10 تخفلي تسقاقيرا لا سامسوم حوين عايز عبيني نزايد دما زنقسا تمهاراي 10 كفل خوينو بتمرتو زلعال بقعات سلو من اسيو موداتا دما انا مهليت قال 17 عامت حساس لدغزانا ازي دما اتدحره بايتانان نابرانان امو انتاي كونكي اخداء كاب 4 عامتكي نابزي دغزي توصيلكم تحتو تخونو ازي حتوزي نعيون معلتاو زملالسني ملس زي رخب كله حنقليتايوم اتخاب دغه تخلكيله منبار جمر كله مخنيات جن كمزي نيرو 4 عامتي مسملئه سدراي حج تمرت خجمر الله وايلوم اب اصده ህፃናት አመዝገቡኒ ልክዕ ትምህርቲ ምስ ጀመርኩ ግን ሓደ ንስድራናውን ንምግላጹ ዘሸገረ ሕማም ከጽቃዕን ጀመረ እንታይ ነይሩ ኣብ ቤት ትምህርቲ ውዒለ ናብ ገዛይ ክምለስን ከለኹ ሙሉእ ሰውነተይ ደቀቕቲ ጻዕዳ ፈጸጋ ዝመስላ ናእሽቱ በሰላታት ይመልአኒ ሽዑ ዮዲተይ ዶክተር ስለዝኾነት ማዓልታዊ ዝቕባእ ክሬምን ካልእ ፈውስታትን ካብ ሆስፒታል ተምጻለይ ነበረት ነቲ ክሬም ተለኸዮም ዝሓደርኩ እተን ጠባሳታት ጠፊአን ይሓድራ ግን ንጽባሒቱ ትምህርቲ ውዒለን ክምለስ كم بحدش يوصاني يوديتي اتمدهانيت ገና ስለዘይ ወዳአቶ ያትኸውን ቀስ እንዳበለ خገድ ፋዩ እና በለታት ጸናኒ ዓትኒ ንውሱን ሰሙናት ትምርተይ ቀጸልኩ ስድራይ ከም ዝነግሩኒ ካብ ህፃንነተይ ብጣዕሚ ንቕሕትን ነገራት በቁልጡፍ ዝርዳአነኒ ነይረ ብኸምዚ እቲ ከንፈጸጋ ዝጅምር ዝነበረ ናይ ቆርበት ጸገም ቀስ በቀስ እናተጋደደ ሙሉእ ነፍሰይ ክቆጻጸሮ ጀመረ ኣብ ልዕሊኡ ድማ ዘይዕገስ ናይ መሐኻኽ ስምዒት ተወሳኺ መከራ ኾነኒ ኣብዚ እዋን እዚ ዮዲተይ ዘይወሰደትን ሆስፒታል ዘይፈተነትን ምርመራ ኣይነበረን እንተኾነ ግን ንጹር ዝኾነ ፈውሲ ክርከበሉ ኣይተኻለን በታ ዮዲተይ ተምጻለይ ዝነበረት ክሬም ምሸት እንዳተለኸኹ ትምርተይ ክከታተል ጸናሕኩም ሽዑ ሓደ መዓልቲ መምህርና ክንጻወትን ንፋስ ክንቀበልን ናብ ደገ ውጻእትና ምስ መማህርተይ እንዳተጻወትኩን ከለኹ ሃንደበት ከባቢይ ጸልሚትኒ ርእሰይ ስሒተ ናብ ባይታ ወረቅኩ ብቕጽበት ድማ ናብ ገዛና ተደወለ ካብቲ ዝወደቅ ኩሉ ሓፋቢሎም ድማ ናብ ሆስፒታል ወሰዱኒ ከም እንደገና ሙሉእ ምርመራ ተገበረለይ እንተኾነ ግን እዚኡ
حماما خبهال زخل من منجر يترخبن شعو بابان يوديتين زسمعو نايبولوت هوسبيتالات نابز بهال كبابيتات الناوسدو أمرمروني كاب عدو وصاين محكمون بزح فتنو جن ملسوم نابو وصاين ختكيد فلما أبز ترايا زترخب نجر حمام كلوا اللوز بالنبرة مسؤول ما عملوا طعنا اللوازبل مرجعتي يلو كلهم بز مخنيات فقدو هوسبيتالات كم من كرتاتن مرمران تجيبه فوسسينه نبتاز جمركوا بيت مرت تملسكو جن انتي واقالو ناب بيت مرت مستملسكو اتنايك أدم كم بحدش تخسته كل تسلسته جزء أب كفل خلقو رأسي سحيته مسودكو يوديتي بتكازه بقى خاب حجنا دحر ناب بيت مرت مخاد ربحا يبلون أبجزأتو عليلا نياريدي حبرتو نسون بتعجستي بتناي ماما حساب تسمامعو أبجزاي كوينة يحواتي مصحف من بابن دا مهاروني كابجزا موتا بفتصوم دو كبل تزراربو كسب قصد ما حدش نجر تستو عليه صحي كتنكفن خلا اتفت اجاز مسل زنبره ناب كالق زخفه درجه يسغاغر كمزلو تگنزبكو ولا أبجزانا أبكان شلو مس يحواتي كتصاوت صحين تراوقعني ملو قربتي ناب دم زمسل قي حبري كغير جمره اذن بابان مامان ازيو اسنبدم شعو يوديتي نعي كبلو نعي فوسا كخونا زخلا مصحفتي حكمنا قربتن فوسن زي گنصلتو ينبرن انت خونا گن فصيما مسناتي زمساسل حمام كتركب ايكالتن امو وداتا كم مفتح حسبتون تنيرو كم مدقس خفلي فصيما خيوص اوشت خفلي كلخو دما صحاي بفصوم كيترخبني مغبار طرايو نيروم أنا جنا قال 4 عامات تصاني نيره بيني أبحد تصبيب كفلي تعاطي كوعلن كحدرن يكالكون مامان بابان نبصرحهم مسكدو نيحواتين نتن سرحتنياتاتن كبير فتنا خونكوم ليتن معلتن بخيات عقرقر موبال سرح يكونه نساتهم دما قرب كتصنانعنيلهم نبدق حيزوم نوصو مشت مسكونه جن اتحمام اندغنا يلعل يوديتي كاب سرح مستملست نيحواتي تخريلهم تغنحم نساتهم دما انت يوديتي يقريتا لوم رأينا كوتجاجنا كاب حجين فقدلان يبلوم نصبحت أدما أنا خم بحدش يحمس نساتو مليسوم يوصوني يوديتي مليسات خوريلهم كم زلنا بلنا أنا أستات حد عمد كل عنتين دا سعرني كأثر تتصاويته مشت النحموم كقصلكم بزدما قصب قص كاب صحي كرحق تجددكم دحر خلت عمد قال شدش عمد بسكونكو بابا حد حساب قربه يوديتي نمهليت قربتها زبلاش وزلو حيل صحيو أمور نمنتاي كاب جزانا بيت مرت التملالسا نايبينا ميكينا زي نقبرلا أو تستخ نقصرلا بز مخنيات زي تمرتاخ تقصل مقبار دو أين خلن بلا يوديتي دما يا ريدي حساب كتصبغيو قن مهليت هتصانيا أبناء عرفت جزء مس محازو تاخد تصاوت قال خطبل صحي كير خبتا أي تترفن إلى سقعتا قلت نصوص حق خيخي قن مس مهرانا تزاريبنا أبناء عرفت ساعات كم قالا غيرا نبيت صحفتا أنت وسدت تاخي انتي دا زي أتمثل قلعا زي تمهارت دو تترف إلو أرد أم يا ريدي كم زخن قبر انت دا أخي الناس زين في التنو حرايت مزقب مونر أيو إلى دما ماما بحسابو تسامعت دحر خلت عمت بلو أبجزات عتي مصنح نفلما جزي دق خوت ستفقد اللي قداماي كفلته مزجيبه تمرت جمركو كقصلوغن عدلاي جبركون مخنياتو صحاي كيرخبن تباهلو ناي بيني اوتيستاكوا انت تجبر اللي ابتا استمدب كل خفل زنبرو تمهارو بطعمي ربشت سلازنبرو اب كفل زلو ጫውጫውታን ህውከትን ክጽወራ ይካለን لك عبتا قداميت معلتي تمرتز جمر كلها كم تقدم خلت عمت سخونة زنبركو رأسي سحي تودكو بزن ما حنت خفل جيزيكوا بسرعة كي تمهاركو كم بحدشنا بهوسبيتال توسدكو كم تنايك قدم لمون ولا حنت حمام كرخبو اللي يكالون بقى خابتا ساعتتي عني وجن دق موتا بجدن تخلكلكم دحرزي بابا كم بحدش كلا حساب امصه اسكنرأ اوشت امنم حمام كم زي بالله ترغاغيصو ابغزا خطو علكلا ما تعيتيا سلازي نايبي نا ممهر قصيرنا لا انت وحده مصحف من باب قانقواتات دما ختمهار ابغزاسك نمچاچه ولا إلو نيوديتي حتتا يوديتي نز قدس حسابو تقبيلا أبجزا خوينة تمرت خجمر تجبره كابجزا موتان مسبات محواسن مسقدفكو ولا حنت معلتي رأسي سحيتي فلتن قربتيون كم قدمو تبلاشو يفلتن يوديتي صحينا بسفرة مقتاوا الرقاقيصا نبستو السنبوتا بزو حسابن هوكتن نبزي بلو قربناي ابقرقعزو تقبرن نبرات كم زنابلنا دما عمتات تقعزوم تحر خلت عمت قال شمونت عمت مسكونكو
ليديا حفتي نشوعت عامت سأكل استمهارتو مويات عنا تمرقت شعو نعا تباهلو عبنا يمرق أوراي تدالوه زي تعدم زمدن فتاون ناي سرح بتصوتن اي نبرن جزانا بعمورات سبات مليو نبره أنا أبت أوانتي قال شمون تعمتي نيره صحي كي ترخبني ملو معالتي أوشت جزات أنحكو مشت مسكونجن اتدسبل موزيك أندمكت نايتي وراين كسحبني جمره صحيبون سلز عربت من ما يتخونن يلو بابا بعلو كاب كفلي حيزوني نابت داس وصئ شعو بابا حيزن خوص انكلو زتسمعنا حاجوس مجلس ينبرون انت خونه لك عبت داس مسعتنا نتخم نغودا زغازم زنبره عاوز بلا دمصن موزيقان هوكتنيو زذكر شعو لك خم قصبتاو مبرهتي رئسي سحيته ودقو بابا دما بسنباده حيزو نامدق اسخفلي ملسني اتوم اب غزانا تعديمون زمصو اغايش كن نتزغاطمه بزح ترغم انهابو بزعباي كزاربون ككعتعون امسيوم يوم بفلاي بز مخنيات زي يوديتين بابان كساب زباسيوم زبصحو نيروم كمي كمتخوننا فلطكا نمنتاي كاب كفلاو صيخايا الى يوديتين بابا زغنا حتو قطري نبرون بدحر زاف صامزيا بيتسب بابا كنتاتي بعينهم مسرايو زهبو وزنبرو ريتو እናገደደ خደ معلتاو ናብ ገዛና እናተመላለሱ ከም ዝገብራ ዘሎ አይነ ጥላዩ አይነ ጥላ ድማ በባህላዊ ሕክምና ጥራይ ዝጠፍ ስለዚ ክትሕከም ኣለዋ እናበሉ ንዮዲቴይን ንባባን ከጨንቅዎም ጀመሩ ዮዲቴይ ብሞያ ዶክተር ስለዝኾነት ነዞም ከምዚኦም ዝበሉ ባህላዊ እምነታትን አገባብ ሕክምናን ብዙ ሓይተ ኣምነሎም ነበረት አይፋል በትንስኻትኩም ትብልዎ ዘለኹም ባህላዊ መገዲ ፈጺመ خصامه ማይክልን ምናልባት ጸበል ገለ ወሲደ ክፍትና እንበር እዚ ትብልዎ ዘለኹም ግን ከቶ ይከውኑንዩ በለቶም ሽዑ አደባባ ተባረኸ ጓለይ ካብ ጸበል ንላዕለኸ እንታይ ያሎ እዚኣ ትመስል ቆልዓሲ ከይተበላሸወት ቅልጥፍ ኢል ክፈትን ይወዳ እንበር በላአ ዮዲቴይ ካብ ስራሕ ፍቃድ ወሲዳ ክሳብት ቦታ መኪና እተኣትወሉ ጸበል ኣሎ ዶ ኢላ ሓቲታ ብዛሃብዋ መምርሕ መሰረት ናብ ሓደ ገዳም ወሰደትኒ ኣብቲ ጸበል ቦታ ምስ በጻሕና ቀትሪ ካብ ፀሓይ ክስወረሉ ዝኽእል ምቹእ ቦታ ይነበረን ኣብ ልዕሊኡ ድማ በዝሕቶም ተሓጸብቲ እታኣውያትን ጭዳረታትን ናይቶም ዝሕጸቡ ሰባት ክልተ ግዜ ቀልበይ ክስሕት ኣኽኣለኒ ሽዑ ድማ ኣልዒሎም ናብቲ ጸበል ኣተውኒ ተጠመቅኩ ኸኣ ካብቲ ርእሰይ ምስሓተይ ቀልጢፈየ ዝበራበር ነይረ እንተኾነ ግን ንጽባሕይቱ ዝኾነ ዓውዝ በለ ድምጺ ወይ ህውከት ኣብ ዝሰምዓሉ እዋን ከም ብሓድሽ ርእሰይ ስሕት ነበርኩ ሽዑ ነዚ ኩነታተይ ዝተዓዘበ ኣብቲ ገዳም ዝነብር መንእሰይ ዝመስል ፈላሲ ንዮዲቴይ ንዓይን ተላለየና ንዮዲቴይ ድማ ዶክተር ዮዲት ከመይ ቀኒ ክበላ ዮዲቴይ ድማ ሰንቢዳ ኣቤት ኣባ ሽመይ ደኣመን ነገረኩም ኢላ በኣግራሞት ሓተተቶ ኣንቲ ዮዲት ዮሴፍ ይኮ ዮሴፍ መማህርት ክነበር ረሲዕ ክንዲኺ ኢሉ ድማ መለሰላ ዮዲቴይ ድማ ኣፋ ኸፊታ እዋይ ዮሴፍ በርሀ ሓቂ ኻዲኻ ማስተመሊስካ እዚ ቆብዕ ደፊእካሲ ባህታው ኾንካ ኣነሲ ናብ ኣሜሪካ ከም ዝኸድካ ዝፈልጥ በለቶም ለካ እዞም ኣቦ ምስ ዮዲቴይ ዝተምሃሩ ብጣዕሚ ንፉዕ ዶክተር ነይሮም እዮም ሓቂ ኺ ዮዲቴይ ኣብ ኣሜሪካ 4 ዓመት ምስ ጸናሕኩ ሓያል ሕማም ሓሚመ ናብ ዓደይ ተመሊሰ ኣብ ዝገዳም ተጠሚቐ ምስ ሓወኹ ዓለማዊ ህይወት ይትረፈኒለ ገዲፈዮ እንሆ ድማ ኣብዚ ምስ ኣምላኸ ያለኹ በላ ዮዲቴይ ነዚ ክትኣምኖ ኣዝያ ተጸገመት ንነዊሕ ድማ ኮፍ ኢሎም ኣዕለሉ ሽዑ እቲ ኣባ ዮሴፍ በሊ ዶክተር ዮዲት ጓልክ ድሓንያ ከም ሕማም ዝቁጸር ጸገም ኣይኮነን ዘለዋ ናብ ገዛ ሒዝክያ ተመለሲ እዚ ዘለዋ ነገር እቲ ናይ ቆረበታ ጉዳይ ሓደ ዓይነት ኣላርጂክ እዩ እቲ ርእሳ ዘስሕታ ዘሎ ድማ መርዘን እዩ ማለት ንገሊኡ ነገራት ከም ዓውዝ በለ ድምጺ ህውከት ወዘተ ብጣዕሚ ተነቃፍ ምዃን እዩ ክልቲኦም ከም ኣላርጂክ እዮም ዝሕሰቡ ኣብዚ ሕጂ ዘላቱ ዕድመ ናይ ምጽዋር ዓቕማ ትሑት ስለ ዝኾነ እምበር ቀሊል ነገር እዩ በጃኺ ግን መርዘን ይልኪ ማዕገሲ ወይ ካልእ ነገር ከቢድ ከይትፍትንላ እዘን እምነት እዚኣተን ኣብ ክሳዳ እሰርላ ቁሩብ ዕድመ ምስ ወሰኸት ባዕሉ እናገደፋ ክመጽዩ ቁሩብ ተዓገስያ ኢሉ ብፌስታል ዝተጠቕለላ ክታበት እምነት ይብና ናብ ገዛ ኣፋነወና ካብ ጸበል ምስተመለስና ግን ቤተሰብ ባባ ከም በሓድሽ አንቲዮዲት እንታይ ዓይነት ባህታዊ ኢኸ ከምዚ ዝበለኪ እናራኣና ያ ሰብ ዘይትቀርብ ድምጽ ዘይትፈቱስ ከምዚ ዝበሃል መርዘንዳ ኣበይ ተራእዩ ይፈልጥ እናበሉ ንዮዲቴይ ክርብሽዋ ጀመሩ ባባውን ብድፍኢት ናይ ስድሩ ተደሪኹ አንቲዮዲቴይ ሞዘይ ንፍትኖ ዳኣነ ዝበህላዊ ሕክምና ክብል ጀመረ ሽዑ ዮዲቴይ ከም እሳተ ጎመራ ተቃጸለት አንታ ያሬድ ቁሩብ ሕሰብባ እዚኣስ ህፃን ቆልዓያ እንታይ ዝበሃል ዓይነ ጥላ ክህልዋ መርዘን ይለካ ኣይኮነን ኢላ በቁጣዕ ተዛረበቶ ሽዑ አደባባ ከም በሓድሽ ዮዲት ጓለይ ዓይነ ጥላ ብዘርእውን እኮ ይሓልፍ እዩ ረአይያ ነታን እሹ ሓፍቱ ንያሬድ
برهان ጓለይ ፈጽሙ ምስ ሰብ ዘየራኸብ ዓይነት ጥላይ ነይርዋ ጓል 12 ዓመት ምስኮነት ያ ድሒና ሕጅስ ጽቡቕ ኣላ ንዕባል ብግበሪ ክሳብ ክንደይ መሐንጋድ በላኣ ማማ ኸይፈተወት ተስፋ በመቁራጽ ተሳማምዐት ናብ ሓደ ህልም ዝበለ ገጠር ናብ ዓዲ ስድራ ባባ ብጸልማት ለይቲ ሒዞሙና ወጹ ምልእቲ ለይቲ ፍርቂ መገዲ በመኪና ካብ እንየው ድማ በእግርና ተጓዒዝና ንጉሆ በጻሕና ሽዑ እንቋቆሖ ጻዕዳን ጸላምን ደርሆ ጠስሚ ዘዓጎል ዕጣን እንታይ ዘይተዳለወ ነገር ነይሩ 4 ዓበይቲ ከበሮታት ምስቶም ዝሃርምዎም ቀሪቦም ነበሩ ንጽባሕቱ ምሸት ሙሉእ መዓልቲ ኣብታ ናይ ገጠር ገዛ ተዓጽየው ኢለ ምሸት ምስኮነ ድማ እቲ ንዓይኒ ጠላ ከባሩሩ ኢሎም ዘዳለውዎ ጸወታን ጭዳረታትን ጀመሩ ፈለማስ ኢለ ሰምዖም ነበርኩ እቲ ናይ ከበሮ ድምጽን ዕልልታን ንዓመረ ኸይድ ምስ ጀመረ ግን ካብኡን የው ፈጺመ ዝዝክሮ ነገር የለን ከም ልማደይ ቀልበይ ስሒተ ነይረ ሽዑ ማማ ነቲ ብጠስምን እንቋቆሖን ዝተለኸየ ርእሰይ እናሓጸበት ቀዲመ ነጊረኩም ነይረ ኣይፋሊልኩም ግን ይኸው ምንም ሓድሽ ነገር የለን ሕጂ ፀሓይ ከይወጸት ከላ ናብ መኪና ኣፋኑና ኢላ በቁጥዐ ገዲፋቶም ናብ ገዛና ተመለስና በዚ ሁሉ ከቢድ ኩነታት መፍትሒ ከይተረኸበለይ ኣነ ድማ ካብ ማሕበራዊ ህይወት ተነጺለ ናብ ማሓዙተይ ከይተሓወስኩ ክሳዕሎሚ እንሆለኹ ሕጂ ቁሩብ ስለ ዝዓበኹ ግዲ ነብሰይ ምክንኻን ጀሚረ ብዙሕ ድምጽን ህውከትን ናብ ዘለዎ ኩነታት ከይኣቱ ንርእሰይ ይከላኸል ፀሓይ ድማ ፈጺማ ዘይኮነስ ቀስ ብቐስ ምርካብ ጀሚረ ካብ ክፍለይ ከይወጻኹ ብመስኮት ኣቢላት ተኣቱ ናይ ወጋሕታ ፀሓይ ንሒደት ደቃይቅ ክጽለዋ ፍትን እቲ ዝገርመኩም ክሳብሎሚ ትምህርቲ እቕጽላለኹ ግን ወጋዓው ሰርቲፊኬት የብለይን እምበር ከም መዛኖይ እንተ ዝኸውን ሎሚ 10 ክፍሊ ምበጻሕኩ ነይረ ናተይ ደስ ዝብለኒ ነገር ግን ኣብ ገዛይ ኮይነ ብዙሕ ዓይነት ቋንቋታት መምሃረዩ ብፍላይ ናይ ኣውሮፓ ቋንቋታት ኣጸቢቐ ዛረብ እሰምዕ ገሊኡ ድማ ክጽሕፍ ኽእልየ እንተኾነ ግን ሰብን ባህርያቱን ከመይ ከም ዝመስል ክሳብ ሎሚ ዘይምፍላጠይ ይሕዝነኒዩ ይኹን እምበር እዚ ኩነታት እዚ ኣነ ባዕለይ ደልየ ዘምጻክዎ ስለ ዘይኮነ ፈጺመ ተጣዓይሰ ይፈልጥን ነዚኤ ድማ ኣብ መእተዊ ክጅምረልኩም ከለኹ ሓሳበይ ብህይወት እንተለኹም ንባዕሉ ዓብ ጸጋይሞ ንፈጣሪኹም ኣመስግኑ ክብለኩም ዝደፈርኩ ራእዩ ኣነ ጠመ ይፈልጥን ጸሚኤ ወይ ዓሪቀውን ኣይፈልጥን ግን ከመኻትኩም ነጻ ኮይነ ክንቀሳቀስን ክዛናጋዕን ክወጽን ኣይክእልን ንስኻትኩም ንዓይ ብብዙሕ ነገር ኢኹም ትበልጹኒ ንኣብነት መሓዙት ኣለውኹም ኣነ ግን በይነየ ንስኻትኩም ኣብ ትሕቲ ፀሓይ ከም ዝደለኹምዎ ትጻወቱን ትዘሉን ኣነ ግን ነዚ ተዓደልኩን ንስኻቱም ድምጽ ዓዋቢልኩም ሙዚቃ ትሰምዑ ኣብ ውራይውን ትሳተፉ ኣነ ግን ካብ ዝኹሉ ተኣጊደ ርኢኹም ዶ እተኣፈላላይና ስለዚ ኣነ ትንፋሰያ ውሽጠይ ስለ ዘላ ጥራይ ተመስገን ብል ንስኻትኩም ድማ ኻባይ ዝበለጸ ብዙሕ ናጽነትን ዕድላትን ስለ ዘለኩም ንፈጣሪኹም ብልበ መስገንዎ እንሆ ካብ 4 ዓመተይ ጀሚሩ ክሳብ ጓል 17 ዓመት ዝመልኣኒ ዘሎ ናይ ህይወተይ ዛንታ ንዝመስል ካብ ሕጅን ንየው ዘሎ ድማ ኣብ ኢድ ኣምላኽ እዩ ብናይ ሰብ ጥበብን ዓቕምን ዝምርመርን ዝግለጽን ኣይኮነን ስለዚ ኩሉ ነገር ንፈጣሪ ሕሊፈ ሂበ ተመስገን እናበልኩ እነብር ኣለኹ ሓቂዩ ነቲ ዘለናን ዝተውሃበናን ጸጋታት መብዛሕትኡ ግዜ ስለ ዘይንቀይዶ ክነመስግን ከም ዝግባአና ንርስዒና እንተኾነ ግን ንኽነመስግን ምኽንያት ክንደሊ የብልናን ብዘይ ምኽንያቱን ኣብ ኩሉ ግዜን ኩነታትን ንኣምላኽና ተመስገን ንበሎ ምናልባት ነዚ ዛንታ እናሰማዕኹም ዝኾነ ዘጨንቕ ነገር ዘለኩም ሰባት ነዚ ናተይ ዛንታ ምስ ሰማዕኩም እንድሕር ዳኣ ተጨኒቕኩም ክግረም ጥራይ ዝኽእል ምኽንያቱ ንዓኹም ዘጨንቐኩም ዘሎ ዘይምስራሕኩም ዘይምልዋጥኩም ምናልባት እውን ምስ ገለ ሰብ ዝጀመርኩም ወርክብ ዘይምስላጡ ክኸውን ይኽእል እዩ ግን ድማ ንዓይ ራእዩ ስለዚ ኣመስግኑ ምኽንያቱ ኣነ ዝኾነ ርክብ ጀሚረ ንኽሰልጠንን ዘይክሰልጠንን ምናልባት እውን ኣይሰለጠንን ኢለ ንምንባዕውን ኣይተዓደልኩን ምኽንያቱ ብዝኾነ መለክዒ ዝኾነ ዓይነት ርክብ ክጅምር ኣይክእልኒ ዝኾነ ዓይነት ስራሕ እውን ክኸፍት ኣይክእልኒ ምናልባት ግን ካብ ዘለኽዎ ከሲረ ኢልካ መምራር ክሓይሽ ይኸውን እንተ ወሓደ ምስ ህይወት ትቃለስ ኣለኻ እንተ ወሓደ ትደልዮ ነገር ንምግባር ትጽዕር ኣለኻ እንተ ወሓደ ትነብር ኣለኻ እንተ ወሓደ ምናጽነት ኣብ ደገ ወፂኻ ከም ሰብካ ትነብር ኣለኻ ኣነ ግና ነዚ ኩሉ ዝብለኩም ዘለኹ ክገብሮ ይክእልኒ ሓዳር እውን ክገብር ኣይክእልን ክወልድ እውን ኣይክእልን መን ይኸ ኣብ ገዛ ተዓጽያ ምስ ዘላ ሰብ ሓዳር ክገብር ወይ እውን ፍቕራዊ ህይወት ክጅምር ዝኽእል እዚ ፈጺሙ ዘይከውንን ዘይሕሰብን ነገር እዩ ስለዚ በጀኹም ኣመስግኑ ጥራይ ክብለኩም ዝኽእል ሓንሳብ ኣነ እውን ዘየማርር ኣይኮንኩን ምናልባት ካልኦት ሰባት ንዓይሪኦም ንኸመስግኑ ዝተፈጠርኩ ውጽዕቲ ፍጥርቲ ድየ ኢላ ሓስበ ግን ድማ ዋላ ይኹን ይነብር ኣለኹ ኣብ ውሽጢ ኮይነ ስድራ ይርኢ ኣለኹ በቃ ናብ ገዛና ብገለ ምኽንያት ውሑድ ሰብ እንተመጺውን ይዕለለ ምስቲ ሰብ
ካብ ዝወፃእ ግን ካልእ ህይወት ካልእ ዕላማ ካልእ ሕልሚ የብለይን እንታይ የዝደልውን ኣይፈልጥን ምናልባት ንስኹም ትደልይዎ ነገር ኣዝዩ ዓብን ኣዝዩ ብዙሕን ክኸውን ይኽእል እዩ ንዓይ ግን ሕተቱኒ ሓንቲ ጥራይ መልሰይ ንሳ ኸኣ ደገ ምውፃእ እንተዝኽእል ከማኹም ናጽነት ተዝረክብ ከማኹም ምስ ሰብ ተሓዊሰ ክዕልል እንተዝኽእል ካልእ ግን ድሓን ነይሩ በቃ ዝደለየ ምኾነ ከም ሰበይ ምተፈተንኩ ዋላ እውን ምወደቅኩ ወላ ሓንቲ ነገር ኣይብልኔ ግን ድማ ነዚ ኩሉ ይተዓደልኩን ምናልባት ከዓ ኣምላኽ ንጽህና ይርዩ ምሕረት ክገብረለይ ይኸውን እሞ ከማኹም ወፅየ ዝኣቱ ወፊረ ንገዛይ ዝምለስ ሰብ ክኸውን ትምኒተዩ ካልኣይ ግዜ ድማ ንኣምላኸይ ፈጺመ ኣይመማረርክዎን በሉ ህይወት ከምዚያ ተመስገን በሉ ይቐኒየለይ